Maulaya mohon izin pamit melaksanakan amanah perjuangan. Nyuwun pangapunten, nyuwun restune, nyuwun ridhoi, nyuwun didoakan mugi-mugi sedaya lancar. Selamat buat tenang. Sebelum saya berdoa, saya sedikit akan memberi pesan pada anak saya. Anakku Abdullah ini Iskandar. Pertama saya pesan, innamal a'malu binniyat. Niatnya supaya ditata. Pertama, niat membela agama Islam. Dua, niat membela kebenaran, membela yang benar. Ketiga, membela NKRI. Empat, memperjuangkan rakyat kecil. Dan masih banyak lagi, empat saja. Yang kedua, supaya hati ini ditata antara rojak dan khauf, antara mengharap rahmat Allah dan takut. Jadi jangan terlalu pede mesti menang, jangan terlalu takut kalau kalah gimana, tidak. Tapi tengah-tengah mengharap rahmat Allah, pertolongan Allah, mudah-mudahan menang. Dan juga punya takut kalau nanti kalah. Yang ketiga, iman itu sebenarnya kalau sudah disaring tinggal dua, seperti telur yang direbus kemudian dibelah jadi dua, yang separuh itu syukur, yang tahu, yang separuh sabar. Syukur kalau nanti menang, sabar kalau nanti kalah. Ini harus ditata. Tapi saya berdoa mudah-mudahan Allah mengabulkan. Amin. Allah menghasilkan kodok kodar Allah diberikan kepada anak pasangan Anies Muhaimin. Amin. Ini saja jadi ditata niatnya. Jangan merasa bangga kalau yang hadir itu jutaan, tapi rojak mengharap pertolongan Allah dan rahmat Allah dan takut kalau tidak berhasil. Jadi tengah-tengah. Kalau berhasil syukur, kalau tidak berhasil sabar. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Hamdan syakirin, hamdan na'imin, hamdan sabirin, hamdan yuafi ni'amahu wa yukafi mazidah. Ya Rabbana lakal hamdu kama yanbaghi li jalali wajhikal karim wa 'azim sultanik. Allahumma ihdina fiman hadain wa 'afina fiman 'afait wa tawallana fiman tawallait wa barik lana fima a'tait wa qina bi rahmatika syarra ma qadait wa qina bi rahmatika syarra ma qadait wa qina bi rahmatika syarra ma qadait fa innaka taqdi wa la yuqda 'alaik wa innahu la yadhillu man walait wa la ya'izzu man 'adait tabarak ربنا وتعاليت ولك الحمد على ما قضيت نستغفرك ونتوب إليك وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل وسلم على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين اللهم صل وسلم على سيدنا محمد النور الذاتي والسر الساري في سائر الأسماء والصفات وعلى آله وصحبه أجمعين اللهم صل وسلم على سيدنا محمد وأشرج الظالمين في الظالمين وأخرجنا من بينهم سالمين وعلى آله وصحبه أجمعين.
اللهم صل وسلم على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات اللهم صل وسلم على سيدنا محمد للنور الباقي والسر الساري في سائر الأسماء والصفات وعلى آله وصحبه أجمعين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه بعدد ما جرى به القلم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه بعدد ما جرى به القلم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه بعدد ما جرى به القلم اللهم صلبنا من آفات الدنيا والآخرة وعافنا فيما إنك على كل شيء قدير اللهم صلبنا من آفات الدنيا والآخرة وعافنا فيما إنك على كل شيء قدير اللهم صلبنا من آفات الدنيا والآخرة وعافنا فيما إنك على كل شيء قدير اللهم إنا نعوذ بك من جهد البلاء وشر الشقاء وسوء القضاء وشماتة العداء اللهم إنا نعوذ بك من جهد البلاء وشر الشقاء وسوء القضاء وشماتة العداء اللهم إنا نعوذ بك من جهد البلاء وترك الشقاء وسوء القضاء وشماتة العداء اللهم يا ميسر يسر ويا مدبر دبر ويا مسهل سهل سهل علينا كل عسير اللهم يا ميسر يسر ويا مدبر دبر ويا مسهل سهل سهل علينا كل عسير اللهم يا ميسر يسر ويا مدبر دبر ويا مسهل سهل سهل علينا كل عسير بجاه البشير النذير اللهم اجعلنا وأولادنا وتلاميذنا من أهل العلم وأهل الخير ولا تجعلنا وإياهم من أهل الضير اللهم اجعلنا وأولادنا وتلاميذنا من أهل العلم وأهل الخير ولا تجعلنا وإياهم من أهل الضير اللهم اجعلنا وأولادنا وتلاميذنا من أهل العلم وأهل الخير ولا تجعلنا وإياهم من أهل الضير اللهم اجعلنا وأولادنا وتلاميذنا من أهل السنة والجماعة ولا تجعلنا وإياهم من أهل البدعة والضلالة ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا جنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين. Tapi yang besar.
langsung ke